خوش و خرم ہو؟ امید کرینا کہ تساں ٹھیک ہوسو، وسدے رسدے پئے ہوسو۔ اڄ جیڑھا کہ سرائیکی لوک قصہ میں تساں دوستاں کوں سݨاوݨا ہے، اوندا عنوان ہے عاقل وزیر۔ تساں جلدی جلدی نال ایویں پروگرام دے وچ آؤ تے میں اپݨا سرائیکی لوک قصہ شروع کراں۔ سرائیکی لوک قصہ جیڑھا کہ ساݙے سرائیکی وسبے دی وراثت ہے، اساں اوہ لوک قصہ تہاݙی خدمت دے جلدی جلدی دے نال تھیوو حاضر تے اساں اپݨا کروں قصہ شروع۔ تے سٹارٹ دے وچ وی میں تساں دوستاں کوں ݙسا ݙیواں کہ قصے دے دوران جیڑھے کمنٹس ہن میں انہاں کوں ݙیکھساں ضرور، لیکن میں انہاں کوں پڑھساں کوئی نہ کہ ٻہوں سارے ساݙے جیڑھے دوست احباب ہن او ناراض تھی ویندن کہ عباس بھائی تساں کمنٹس پڑھݨ لڳ ویندے وے تے اوں توں بعد پرابلم اے تھیندا ہے کہ اساں قصے دی چس جیڑھی ہے خراب تھی ویندی ہے۔ واہ واہ اے دل دریا ہے، کاڳلاں دی ٻیڑی ہے، کبوتر ملاح ہے، لوک پئے چڑھدے ہن تے ساݙی وی صلاح ہے۔ لوٹا رڑھ پیا تے قصہ چھڑ پیا، مارکا قصہ ہے۔ ہک بادشاہ دا، پوری دنیا جہان دا بادشاہ اللہ پاک آپ ہے۔ ہک چھوٹے جیݙے ٹوٹے زمین دا بادشاہ ہا۔ بادشاہ جیڑھا ہا بڑا خوش نہال ہا، وسدا رسدا پیا ہا۔ بادشاہاں دے شوق ہوندن، او ونڄ کھیݙدن جنگلاں اچ شکار۔ اے ٹر پیا شکار تے۔ جیڑھے ویلے جنگل دے وچ شکار تے ویندے تاں ہک شرط ٻدھی ڳئی کہ جیندے اڳوں شکار اٹھیسی، صرف اوہو گھوڑا پچھوں لیسی، باقی جیڑھے لوگ ہن او گھوڑا پچھوں نہ لیسن۔ بادشاہ دے اڳوں اٹھا ہرن، بادشاہ گھوڑا پچھوں ملا ݙتا، گھوڑا بھڄدا رہیا، اڳوں ہرن بھڄدا رہ ڳیا۔ 12 کوہ دی شاہی ہوندی ہئی مارکا، جیویں کہ 12 میل، جیویں اڄ دے میل ہن سئیں، تے 12 میل دے بعد شاہی ویندی ہئی مک۔ تاں اے کہیں ٻئی شاہی اچ ونڄ وڑا، رات تھی ڳئی تے ہرݨ ہی غائب تھی ڳیا۔ قصہ ٻہوں چس آلا ہے دوستو۔ ہکو کم کرائے، میں ولا ولا ہک ڳالھ کریساں، ایکوں اپݨی وال تے شیئر کر ݙیوائے تاکہ زیادہ توں زیادہ لوگ ایں سرائیکی لوک قصے کوں سݨ سکن۔ اچھا سئیں، ہرݨ رات the time تھیا، مغرب ویلا تھیا، ہرݨ غائب تھی ڳیا۔ بادشاہ نگری ٻئی تھکا ہارا ٻہہ کے پریشان حال، بے ہݨ ونڄاں تاں کنتے ونڄاں۔ تاں اوکوں ہک قبرستان نظر آیا، او اوں قبرستان آلے پاسے ٹر پیا، بھئی اتھاں وینداں، چلو ونڄ کے شاید ہی میکوں کوئی پناہ مل ونڄے۔ اڄ رات خیر دی اتھائیں گزریساں، کل جو ݙینہہ چڑھسی، ولا ولا ویساں اپݨے میں وطناں تے۔ مارکا اے آوے، ہک ڄال دا درخت اے، ڄال دے درخت دے تلے اے آ کے پناہ گھندے۔ تے ݙیہدا کیا اے کہ ہک اللہ دا ٻیا بندہ وی ایں ڄال دے درخت دے تلے ٻیٹھے۔ اوں ایندے کول پچھے بھئی توں کون ہیں؟ ایں ݙسائے کہ سئیں میں فلاݨے ملک دا بادشاہ ہاں تے شکار تے نکلے ہاسے۔ ایویں ایویں میں شرط ٻدھی ہئی کہ جیندے اڳوں شکار نکلسی، اوہو پچھوں گھوڑا لیسی۔ شکار میݙے گھوڑے دے اڳوں نکلے، میں گھوڑا دوڑیندا دوڑیندا اڄ اتھاں پہنچ ڳیاں۔ میکوں کوئی پتہ نہیں اے کیڑھی نگری اے، میں کتھاں پہنچ ڳیاں تے میݙی واپسی دا کیا بݨسی۔ مارکا اے ٻہہ ڳیا۔ ایں وزیر کوں ݙسایا کہ میں فلاݨے بادشاہ دا وزیر ہاں۔ بادشاہ ولا خوش تھیا بھئی چلو شکر ہے، رات چنڳی گزر ویسی، اے ہک بادشاہ دا وزیر اعلیٰ ہے تاں خیر ہے۔ چلو کہ وقت ساݙا چنڳا لنگھ ویسی، رات ساݙی چنڳی گزر ویسی۔ تھوڑی دیر دے بعد بادشاہ سلامت نے آکھا کہ وزیر، رات لمبی ہے، پردیس دی رات ہے، جنگل دی رات ہے، تاں کوئی ڳالھ سݨاویں ہا۔ وزیر نے اینکوں آکھا ہے کہ سردار صاحب، ڳالھیں میں مفت کونا سݨیندا۔ ایں آکھے سئیں، اے کیجھی ڳالھ ہے سئیں؟ رات گزارنی ہے، کئی ڳالھ توں میکوں سݨوا، کئی ڳالھ میں تیکوں سݨویساں۔ اوں آکھیا، بادشاہ سلامت، میں کوئی وی ڳالھ بغیر پیساں دے نہ سݨویندا۔ ایں آکھیا، ݙسا سئیں کتنے پیسے گھنسیں؟ تاں ایں ݙسایا کہ بھئی میں ہک ڳالھ دا 100 روپیہ گھنساں یا 100 درہم گھنساں۔ بادشاہ آکھیا بھئی چلو سݨا ڳالھ، تیݙی اے شرط میکوں قبول ہے۔ اوں آکھیا جی میݙی پہلی شرط، پہلی ڳالھ اے کہ جݙاں سفر توں گھر ول ڳیا کر نا، اپݨے گھر آلاں کوں اپݨے سفر دا حال نہ ݙتا کر۔ یعنی جیڑھی تیݙے نال سفر اچ گزرے، چنڳی گزرے، مندی گزرے، جیہو جئی گزران گزرے، تیں اپݨے خاندان کوں، اپݨی ذال کوں، اپݨے ٻالاں کوں اے ڳالھ نہیں ݙسݨی۔ اچھا، تے اوں آکھیا اڳاں؟ اوں آکھیا اڳاں نہیں، بس میݙی ڳالھ اے مک ڳئی ہے۔ اوں آکھیا یار، اے تیں چنڳی ڳالھ سݨائی ہے، تیں 100 روپیے میرے کول گھن گھدا ہے، ڳالھ وی تیں ادھے منٹ دی وی نہیں سݨائی۔ اچھا، اوں آکھیا ٻئی ڳالھ سݨا۔ اوں آکھیا ٻئی ڳالھ 100 روپیہ، میݙی شرط اوہا ہے۔ اوں آکھیا سئیں حکم کرو سئیں، ݙوجھی شرط ݙسو سئیں۔ اوں آکھیا میری ݙوجھی شرط ہے، میری ݙوجھی ڳالھ ہے کہ کݙاہیں وی اپݨے گھر دے جیڑھے دوست احباب ہن نا تیݙے، انہاں کوں اپݨی چار دیواری دے اندر نہ آݨیں۔ اوں آکھیا ٹھیک ہے سئیں۔ اوں آکھیا ٻئی کوئی ڳالھ؟ اوں آکھیا اے ڳالھ دا 100 روپیہ پہلے میکوں ݙے۔ اوں 100 روپیہ مارکا ایکوں ݙوجھا ݙے ݙتا۔ تے اوں آکھیا ڳالھ میݙی مک ڳئی ہے۔ اچھا بھئی۔ تے اوں آکھیا ٻئی کوئی ڳالھ سݨا۔ اوں آکھیا میݙی شرط اوہا ہے کہ 100 روپیہ گھنساں، ڳالھ سݨویساں۔ بادشاہ راضی تھی ڳیا۔ اوں آکھیا اچھا میاں ہݨ ٻئی ڳالھ سݨا۔ اوں آکھیا ٻئی ڳالھ اے ہے کہ جݙݨ وی کہیں محفل اچ ٻیٹھا کر، جے تک تیݙے کولوں کوئی ڳالھ کوئی پچھے نہیں، او تک توں کوئی ڳالھ نہ ݙسی کر۔ اوں آکھیا ٹھیک ہے، تے اڳاں ڳالھ؟ اوں آکھیا میݙی ڳالھ مک ڳئی ہے، 100 روپیہ میکوں ݙے چا۔ ایں سئیں 100 روپیہ ݙتا۔ بادشاہ آکھیا اچھا ٹھیک ہے، بس سمدے ہیں۔ اے مارکا سم پئے۔ جیڑھے ویلے سم پئے تاں سویرے ݙینہہ تھیا خیر دا۔ وزیر اپݨے ملک دو ٹرݨ لڳا، بادشاہ سلامت جیڑھا ہا او اپݨے ملک دو ٹرݨ لڳا۔ وزیر نے کوئی ڳالھ آکھی مسلم تھیند۔ اوں آکھیا اگر کݙاہیں زندگی دے وچ کوئی اوکھا ویلا آ ونڄی، کوئی مشکل آ ونڄی، تاں میݙے فلاݨی شاہی دے وچ میں وزیر ہاں، توں میݙو لڳا آویں، اللہ دے فضل نال تیݙی میں مشکل حل کر ݙیساں۔ بادشاہ آکھے ٹھیک ہے سئیں۔ ہݨ بادشاہ سلامت سئیں اتھوں ٹر پئے اپݨے گھر والے پاسے۔ آندا ہے تے راہ دے وچ کیا ݙیہدے، اپݨی شاہی دے وچ جیلے آندا ہے نا، ہک ٹبہ ہے، ٹبے دی چوٹی دے اتے ہک کچری دی ول ہے خربوزے دی، اوندے تے ہک بہترین جیہا خربوزہ لڳا پئے۔ اے بڑا حیران پریشان کہ بھئی نہ کچری دا موسم ہے تے اے کیویں کچری تھی ڳئی ہے، ول وی ہے، خربوزہ وی ہے۔ اچھا، اوں آکھے اے اللہ دا راز ہے کوئی۔ اے گھر آیا تے ایں گھر آن کرانگے ٻیٹھا۔ ایندی ذال نے ایندے کول سفر دا حال پچھا۔ اے وزیر دی ڳالھ بھل ڳیا۔ ایں آندے آندے نا اوکوں حال ݙتا کہ فلاݨی جاہ توں اڄ میں لنگھاں، او جیڑھا ساݙا فلاݨا ٹبہ نہیں، اوندے اتے بے موسمی کچری دی ول ہے تے اتے کچری لڳی پئی ہے۔ اے بڑی حیران تھئی، ایں آکھے بادشاہ توں بھلدا ہوسیں، اے کیویں تھی سڳدا ہے کہ موسم ہی کوئی نہیں کچریاں دا، کچری ڄم ہی آئی ہووے، ولا پھل ہی چا ڳئی ہووے، اے میں نہ منیندی۔ خیر، بادشاہ آکھے توں من یا نہ من، میں جو اپݨی اکھیں نال ݙیکھ کے آیاں۔ اے سم پئے۔ ایندا ہک دوست ہئی، جیندا ایندے گھر آ ونڄ ہئی۔ تاں ایندی دوست جیڑھی ایندی بیوی ہئی نا، ایندی وی، یعنی اوندے نال سیٹنگ چلدی پئی ہئی۔ اوں کوں ونڄ کے سارا حال ݙتا، بھئی ایویں ایویں بادشاہ فلاݨی جاہ تے کچری ݙیکھ آئے تے ول ہی ݙیکھ آئے۔ اچھا، اوں آکھیا چلو ٹھیک ہے، اللہ خیر کرے۔ تاں اوں راتیں گھوڑا بھڄایا، پہنچ ڳیا اوں ٹٻے تے۔ آوے تے ݙیکھے کچری وی ہے تے اتے اے کچری دی ول وی ہے تے اتے خربوزہ وی لڳا پئے۔ بادشاہ چونکہ ڳالھ کر چکا ہا، اوں ذال کوں حال ݙتا، ذال اڳاں اپݨے یار کوں حال ݙتا۔ اوں راتوں رات خربوزہ وی پٹی آیا، ول وی پٹی آیا، پٹ کے گھن آیا اپݨے گھر۔ جیلے اپݨے گھر گھن آیا، ایں خربوزہ کھا چھوڑا یا دفن کر چھوڑا ول سمیت۔ ݙوجھے ݙیہاڑے کچہری لڳ ڳئی بادشاہ دی۔ لوکاں نے پچھݨا شروع کر ݙتا کہ بادشاہ سلامت، شکار تے جو ڳئے ہاوے، کوئی حال ݙیو۔ تاں بادشاہ نے حال ݙیوݨا شروع کر ݙتا۔ اوں آکھیا ساݙے نگری دے وچ فلاݨے ٹٻے دے اتے ہک کچری دی ول ہے بے موسمی، اوندے تے ہک بڑی خوبصورت جئی کچری لڳی پئی ہئی۔ اے میں نواں منظر ݙٹھے۔ سب توں پہلے ایندا اوہو یار او اٹھی کھڑے۔ اوں آکھیا سئیں بادشاہ سلامت، میں اے ڳالھ منیندا ہی نہ۔ ایویں تھی ہی نہیں سڳدا۔ اے کچریاں دا موسم ہی نہیں۔ اے کیویں تھی سڳدا ہے کہ سئیں اتھاں کچریاں لڳیاں پیاں ہوون ایں موسم تے؟ بادشاہ آکھے، تیکوں یقین کوئی نہیں تاں ونڄ کے ݙیکھ گھن۔ اوں آکھے جی ڳالھ اے، میں لینا شرط۔ اگر تاں میں ڳیا جت، تاں میں تیݙے محل دے وچ جیڑھی شے کوں ہتھ لیساں، او میݙی تھی ویسی۔ اگر اتھاں کچری ہوئی، ول وی ہوئی، توں سچا ہویا، تاں توں میݙے گھر لڳا آویں، جیڑھی شے تے توں ہتھ رکھسیں، میں تیکوں ݙیوݨ دا پابند ہوساں۔ بادشاہ وی جلال اچ آ ڳیا۔ مارکا ایں سݙا عرضی نویس کوں، ایں آکھے تحریر لکھ۔ تحریر لکھیج ڳئی کہ اگر بادشاہ سچا ہویا تاں وزیر دے گھر ویسی، جیڑھی شے تے ہتھ رکھسی نا، ایہو سڄا ہتھ رکھسی، اوہا شے بادشاہ کوں ݙے ݙیسی۔ جے اگر اے جیڑھا اوندا دوست ہے، اے اگر سچا نکلا تاں جیڑھی شے بادشاہ دے گھر دے وچ جیڑھی شے تے ہتھ رکھسی نا، بادشاہ کوں ݙیوݨی پوسی۔ ڈھنڈورا پٹ ڳیا۔ قصہ ٻہوں مزیدار ہے۔ ڈھیر سارے دوست ݙیہدے پئے وے، میں ہکا التماس کریساں کہ ایکوں اپݨی وال تے شیئر کر ݙیو، بس تاکہ زیادہ توں زیادہ دوست ایکوں ݙیکھ سڳن۔ اگر کوئی دوست میݙے پیج تے نویں ہن تاں میݙے پیج کوں ضرور فالو کریسن۔ اچھا، ݙیہاڑ مقرر تھی ڳئی، دول وڄ ڳئے، دمامے وڄ ڳئے، قافلہ ٹر پیا ونڄے نوں ٹٻے تے۔ کوئی شے خدا دی کونی، نہ اتھاں کوئی ول ہے، نہ اتھاں کوئی لڳی پئی ہے کچری۔ بادشاہ اوں ٹٻے تے ایویں پھرے گھمے۔ انہاں آکھیا وزیر، جیڑھا اوندا دوست ہئی نا سئیں، اوں آکھیا بادشاہ، کیس ہر ڳئیں توں، شرط ہر ڳئیں، ٹائم ضائع نہ کر، آ ڄلوں نائیں تے آ کرانگے نا، ونڄ کے اپݨے دی شرط پوری کر، جیڑھی تیں آپ منی ہئی، جیڑھا ساݙا اسٹام لکھا ڳیا ہئی، میں جیڑھی شے کوں ہتھ لیساں، توں میکوں ݙیویں۔ بادشاہ ہئی، اوں دور دا زمانہ جیڑھا ہئی، او اس طرح دا ہئی کہ رکھ رکھا دا زمانہ ہئی۔ اوں وزیر کوں آکھیا کہ میکوں ٹائم ݙے، اپݨے دوست کوں آکھیس میکوں کجھ مہلت ݙے۔ اوں آکھیا منگ۔ اوں آکھیا میکوں 10 ݙینہاں the time ݙے تے میں کوئی سوچ وچار کرینا، اوندے کنے بعد میں تیݙی شرط پوری کریساں۔ اوں آکھیا ٹھیک ہے سئیں۔ بادشاہ جیڑھے ویلے رات ستا، ساراں توں پہلے اوکوں عاقل وزیر دی ڳالھ یاد آئی کہ اوں میکوں آکھا ہا کہ کݙاہیں وی کہیں تریمت کوں اپݨے گھر ونڄ کے سفر دا حال نہ ݙیویں۔ میں حال ݙے ٻیٹھاں، شاید کوئی ایندے وچ خسارہ ہے۔ ٻیا میکوں ݙوجھی ڳالھ آکھی ہئی بھئی کوہیں دوست کوں اپݨے گھر تک رسائی نہ ݙیویں۔ ہو سڳدا ہے کہ میݙے دوست کہیں کوں میݙی ذال نے حال ݙتا ہووے تے او کچری راتی پٹ آیا ہووے۔ ایندے ذہن اچ اے ݙوہیں ڳالھیں ہن۔ اے سویر کوں ہی اپݨا گھوڑا پیڑا سنج کے چڑھ ٻیٹھا گھوڑے تے۔ جو وزیر آکھا ہئی، عاقل وزیر، کہ اگر کوئی اوکھی بݨ ونڄی تاں میݙو پہنچیں، میں تیکوں مصیبت اچوں کڈھساں۔ اے ویندے اتھاں تاں وزیر جیڑھا دوراں تے ہئی، جیویں کہ اڄ کل دے وزیر دوراں تے ہوندن، وزیر دورہ کرݨ ڳیا ودے سی۔ پریشان حال کہ بھئی ہݨ میݙا کیا بݨسی، میں تاں آئے ہی اوکوں ملݨ ہامی۔ تاں اوں آکھیا، اچھا، بادشاہ دے جیڑھے درباری ہن نا سئیں، ایں انہاں کوں ݙسایا کہ میں وزیر صاحب دے ملݨ آلا۔ انہاں آکھیا، اچھا ایویں کر، ایکوں مہمان خانے ٹھہراؤ، کل سویرے آ ویسی وزیر، تے جیڑھا وی تیݙا پیغام ہوسی، توں اوکوں ملیں، حال احوال کریں۔ اے ہݨ سئیں ٻیٹھا ہئی، ہک ٻانھی آئی ہے ایندے ہتھ دھواوݨ واسطے۔ اوندی جیب وچ ہک چاقو ہئی۔ چاقو ڈھاندا ایندے سامݨے، تریمت چاقو کوں نہیں ݙیدھی۔ بادشاہ دے ذہن وچ پتہ نہیں کیڑھی ڳالھ آئی ہے سئیں۔ بادشاہ چا کے چاقو اپݨے کھیسے چ گھتے۔ مارکا قصہ چس آلا ہے، چس آندی پئی ہے، تے ایکوں اپݨی وال دے اتے ہک دفعہ شیئر کر ݙیو۔ تے اگر کوئی دوست نویں آئے ہن ساݙے پیج تے، تاں ساݙے پیج کوں ضرور فالو کریسو، لائک کریسو۔ اچھا سئیں، جیڑھے ویلے نا سئیں ایں چاقو گھتا چا نا کھیسے دے وچ، چاقو کھیسے چ پئے ڳئے۔ ایں ٹکر کھا گھدے، ٹکر کھاوݨ توں بعد ویلا تھی ڳئے۔ ایویں آلی کار ٻئے چمچے کڑچھے جیڑھے درباری ہن، او کٹھے تھی کے ایویں ٻہہ ڳئن۔ اتنی دیر دے وچ ہک بندہ گھن آئے ہندواݨا۔ اوں آ کرانگے ہندواݨا درمیان وچ رکھے۔ اوں آکھے بھئی کہیں کول چاقو ہے تاں چاقو گھن آؤ، ہندواݨے کوں کھاؤں۔ اے چپ کر کے کنی تے ٻیٹھا۔ ایں آکھے سئیں میݙے کول ہک چاقو ہے سئیں، اے گھنو سئیں۔ جیڑھے ویلے انہاں چاقو ݙٹھا تاں چاقو انہاں دے بادشاہ دی ملکیت ہئی، یعنی چاقو اتے مہر لڳی ہوئی ہئی اوں بادشاہ سلامت دی، جیڑھی نگری چوں آیا ٻیٹھا ہا۔ انہاں آکھے بھئی تیں چاقو کتھوں گھدے؟ تیݙے کھیسے چوں چاقو کیویں نکلے ساݙی شاہی دا؟ توں ساݙا چور ہیں۔ انہاں سئیں بادشاہ سلامت کوں ڈھک کھڑایا۔ مارکا آیا ودا اڳے ہک مصیبت چوں نکلݨ، یعنی نماز بشکاوݨ ڳئی ہئی، روزے گھاٹے گھت آئی ہئی تے جیل تھی ڳئی۔ سویرے سویرے وزیر ولا، انہاں نے راتیں اوکوں ݙتا حال، بھئی ایویں ایویں ہک بندہ ہئی تے اے رنگ و حلیے دا ہئی، آیا تیکوں ملݨ ہئی۔ تے ایویں ایویں اوندی جیب وچوں سرکاری چاقو نکلے، اوں ساݙی کیتی چوری، او پیا جیل اچ ڈھکا۔ وزیر ہئی سئیں، وزیر کوں کون پچھ سڳدا ہئی سئیں؟ اوہیں ٹائم جیل لڳا ڳئے سئیں۔ تاں جیڑھے ویلے جیل پہنچے نا سئیں، تاں اوں ویلے اوں ݙٹھے تاں او بادشاہ ہے۔ اوں آکھے، بادشاہ سلامت، تساں ایں جیل اچ کیویں؟ اوں آکھے، یار، اے ڳالھیں بعد دیاں، پہلے میکوں توں جیل اچوں کڈھ۔ تاں ملک شاہ نواز ایڈووکیٹ، میں ٻہوں سوہݨا جیہا قصہ گھتی ٻیٹھاں، عاقل وزیر آلا۔ قصے کوں انجوائے کرو، وت ڳالھ مہاڑ کرینے ہیں۔ اوں آکھے کہ توں جیل اچ کیویں؟ اوں آکھے، یار، سچ ٻولیندا پیاں کہ آیا تاں میں کہ اپݨی مصیبت اچ ودا ہمی، تے اڳوں آیا تے میݙی ڳچی اچ ٻئی مصیبت پئے ڳئی ہے۔ تے کوئی چاقو ڈٹھے نوکرانی دی جیب اچوں، چاقو میکوں چنڳا لڳے، میں اوکوں چا کے جیب اچ گھتے۔ انہاں بنداں نے، اے جیڑھے تہاݙے نوکر چاکر ہن، انہاں نے ہندواݨا کھاوݨا ہئی، ٹیٹک کھاوݨا ہئی۔ انہاں چاقو دی ڈیمانڈ کیتی ہے۔ میں چنڈ اچ ٻیٹھا ہمی، میں آکھیا، اے گھنو، میݙے کول چاقو ہے۔ انہاں میکوں چور بݨا کے جیل اچ پا ݙتا ہے۔ وزیر آکھے، میں تیکوں ہک ڳالھ آکھی ہئی تے میں 100 روپیہ تیرے کولوں گھدا ہئی، تیکوں یاد ہے؟ اوں آکھے، کیڑھی؟ اوں آکھے، میرے کول خزانہ دی کمی کوئی نہیں، میں 100 روپے دی تیکوں ڳالھ تاں سݨوائی ہئی کہ توں ایں ڳالھ کوں رکھیں یاد، ایں ڳالھ کوں وساریں نہ۔ تاں او ڳالھ اے ہئی کہ میں تیکوں آکھا ہئی، جے تک تیݙے کولوں کوئی شے کوئی پچھے نہیں، تیں ݙسݨی نہیں۔ تے تیں کیوں پھوت ماری کہ چاقو میرے کولوں ہے؟ اوں آکھے سئیں بس میݙے کول غلطی تھی ڳئی ہے۔ اچھا، اوں آکھے تیکوں ایندا اپا ݙسینداں۔ کل بادشاہ دی کچہری لڳسی، میں بادشاہ دی نال آلی کرسی دے اتے ٻیٹھا ہوساں، تیکوں میݙے سامݨے کریسن پیش۔ جیڑھے ویلے تیکوں میݙے سامݨے پیش کریسن نا، توں آکھیں کہ چاقو بادشاہ تہاݙا ہے، تاں بادشاہ آکھیسی چاقو میݙا ہے۔ توں اوکوں آکھیں کہ میݙا پیو تھی ڳیا ہئی قتل، عرصہ دراز تھی ڳئے، جیڑھا قاتل ہئی نا، او چاقو اتھائیں چھوڑ کے بھڄ آئے۔ میں ودا ڳولینداں اپݨے پیو دا قاتل۔ اگر میکوں اڄ چاقو دا مالک لبھ پئے، تاں امید ہے کہ میکوں پیو دا قاتل وی لبھ پئے۔ جیڑھے ویلے توں ایہا ڳالھ کریسیں نا، میں وت تیݙی چھڑوا ݙیساں جان۔ تے جیڑھے ویلے تیݙی جان چھٹے، توں معافی تلافی کر کے شہر دے ٻاہروں ونڄ کے میݙا انتظار کریں۔ میں آساں، تیکوں تیݙے مسئلے دا وی حل ݙسیساں۔ وزیر کوں کوئی سکھ دا ساہ آیا، بادشاہ کوں کوئی سکھ دا ساہ آیا۔ پچھلی رات اے ڳیا، اوکوں جیل چھوڑ آیا۔ سویرے سویرے بادشاہ دی کچہری لڳ ڳئی۔ مارکا کچہری لڳ ڳئی، لوگ کٹھے تھی ڳئے۔ بادشاہ پیش تھی ڳیا۔ انہاں آکھے سئیں کیڑھے جرم اچ پکڑا وے ایکوں؟ انہاں آکھے سئیں ایں شاہی چاقو جیڑھا ہے چوری کیتا ہے، تے چور دی سزا جیڑھی ہے جو تساں ݙیوو اوہ ہے۔ تاں بادشاہ سلامت نے آکھا کہ وزیر صاحب اے فیصلہ کرو۔ وزیر صاحب نے اوندے کول پچھا کہ بھئی چاقو تیݙا ہے؟ اوں آکھیا جی چاقو میݙا نہیں۔ اوں آکھیا چاقو کیندا ہے؟ اوں آکھیا چاقو ہے میݙے پیو دے قاتل دا۔ اوں آکھیا تیݙے پیو دے قاتل دا چاقو ہے؟ ڳالھ کلیئر کر۔ اوں آکھیا میں چھوٹا جیہا ہامی تاں میݙا پیو سوداگر ہئی، تاں میݙا پیو بے دردی نال تھی ڳیا ہئی قتل۔ جیڑھے ویلے میݙا پیو تھی ڳیا ہئی نا قتل، جیڑھا قاتل ہئی او لاش دے کول، جیڑھا آلہ ہئی نا قتل کرݨ آلا، او ایہو چاقو ہئی۔ اے اتھائیں سٹ آیا ہا، تاں میں اوہو چاقو چا کے ہک شاہی، ٻئی شاہی، ٻئی شاہی پھردا وداں کہ متاں میکوں کتھائیں اپݨے پیو دا قاتل لبھ پووے۔ مارکا بادشاہ ݙٹھا وزیر کݨ، وزیر ݙٹھا بادشاہ کݨ۔ اوں آکھیا بادشاہ سلامت، چاقو تیݙا ہے، تاں ایندے پیو دا قاتل توں ہیں۔ اوں آکھیا یار میں قتل ودا کرینداں۔ اوں آکھیا توں نہیں تاں تیݙی رعایا دا کوئی بندہ ہے۔ قتل دا بدلہ قتل ہے۔ اوں ایندے کول پچھا بھئی ہاں بھئی ݙسا مسافر آ، قیدی آ، کیا چاہندیں؟ اساں بادشاہ تے میں ݙوہیں اساں تسلیم کریندے ہیں کہ واقعی ساݙی نگری دے کہیں بندے تیݙے پیو کوں قتل کیتا ہے تے چاقو تائیں چھوڑا ہے۔ اساں منگدے ہیں تیݙے کول ݙو ہتھڑ معافی، اگر تھی سنگے تاں ساکوں کر ݙے معاف۔ تے دوستو، قصہ چس ݙیندا پئے تے ایکوں اپݨی وال تے شیئر کر ݙیو تاکہ ٻال ٻلوڑے، ڳڑ دے روڑے، اے سرائیکی ثقافتی قصے سݨ گھنن۔ تے اے ساݙی تاکہ وچ کہیں دوست دی میں کال آ ڳئی ہے، انتہائی معذرت کہ خلل پیا ہے۔ تاں مارکا ہݨ سئیں بادشاہ نے ایکوں روانہ کیتا۔ اے اتھوں معافی تلافی ݙے کے ہݨ اے روانہ تھیا اپݨے وطن دو۔ عاقل وزیر ایکوں آکھا ہئی کہ جنگل دے ٻاہروں کھڑیں، میݙا انتظار کریں، میں تیکوں کوئی حال احوال ݙیساں۔ اے جیڑھے ویلے آوے تاں اڳوں عاقل وزیر، وزیر دا انتظار کیتا، عاقل وزیر آ ڳیا۔ اوں آکھیا سئیں مہر مجید ایڈووکیٹ صاحب، تے ایں آکھیا ہاں بھئی توں ݙسا ہݨ۔ میں نا آیا ہامی ایں سانگے کہ میݙا مسئلہ اے ہے کہ ایویں ایویں کوئی میں کچری دی ول ݙٹھی ہے تے میں ونڄ کرانگیں ݙسیا اپݨی ذال کوں، سویر کوں میں ݙسیا اپݨی بادشاہی کوں۔ اتھاں ہک بندے نے شرط چلائی ہے، ایویں ایویں شرط لڳ ڳئی ہے۔ شرط لڳݨ اچ کچری دا ٻوٹا ای کوئی ناہی، ول ہی کہیں پٹ گھدی ہے، کچری کہیں پٹ گھدی ہے۔ شرط میں ڳیاں ہر، تے جیڑھے بندے کول میں شرط ہارا نا، تے میݙا دوست ہے تے اوں میݙے کول شرط جت گھدی ہے۔ میں بڑا مایوس ہاں، میں بڑا پریشان ہاں کہ ہݨ میں کراں تاں کیا کراں، میں ایں مسئلے کوں حل کیویں کراں۔ ہو سڳدا ہے او پتہ نہیں کیشے تے ہتھ رکھدا ہے، کیشے چا ویسی۔ مارکا وزیر، عاقل وزیر فوراً سمجھ ڳئے۔ اوں آکھیا بھئی بادشاہ سلامت، تیکوں میں ترائے ڳالھیں آکھیاں ہن، تیکوں ہک ڳالھ سݨاوݨ دا میں 100 روپیہ گھدا ہئی۔ میکوں خزانے دی کمی کون ہئی، میݙے کول وافر خزانے پئے ہن۔ تیں جیڑھے ویلے میکوں پہلی ڳالھ پچھی ہئی تے میں تیکوں آکھا ہئی کہ اپݨے سفر دا حال اپݨی ذال کوں نہ ݙیویں۔ تیں ویندے ویندے اونکوں ݙسائے۔ تیݙی ذال تیݙے وجہ توں اوں سارا حال پچائے اپݨے اوں دوست کوں۔ او راتیں ول ہی پٹ آیا ہوسی تے سارا کجھ کر آیا ہوسی۔ تاں لہذا میکوں یقین ہے کہ اے تیݙی غلطی دی وجہ توں ایویں تھیا ہے۔ تے ݙوجھی ڳالھ تیکوں میں آکھی ہئی کہ دوستیاں جیڑھیاں ہن او دیر تک سوہݨیاں لڳدیاں ہن کہ دوستاں کوں کݙاہیں گھر گھن کے نہ آویں۔ تیں میݙی ایں ڳالھ تے وی عمل نہیں کیتا تے تاکہ تیکوں میݙی ڳالھ یاد رہوے۔ تے آخری ڳالھ تیکوں میں جیڑھی آکھی ہئی او اے ہئی کہ جے تک کوئی تیݙے کول کئی ڳالھ پچھے نہیں، تیں کہیں کوں کوئی جواب نہیں ݙیوݨا۔ تیݙے کول انہاں پچھا ہئی کہ چاقو ہے تیݙے کول؟ انہاں آکھیا نہیں۔ اوں آکھیا تیں او 100 روپیے ضائع کیتے۔ مقصد او کہ میں تیکوں ترائے ڳالھیں ݙسیاں ہن، 300 گھدا ہئی، تیں تریہے ڳالھیں وسار چھوڑیاں۔ اچھا ہݨ گھبرا نہیں۔ بدتمیز جیہا بندہ ہے جیڑھا کہ ولا ولا کال کر کے ساکوں ڈسٹرب کریندا پئے۔ میں سارے دوستاں کول معذرت خواہ ہاں، آکھو تاں میں ایکوں سائلنٹ موڈ تے کر گھناں تاکہ فلائٹ موڈ تے کر کے کوئی واقف ہی کوئی نہیں، میں اوکوں بزی وی کریندا پیاں، لیکن او ایویں ساݙے پروگرام وچ خلل پیندا پئے۔ معذرت دوستو، اے ہݨ سئیں پہنچ ڳئے کتھاں سئیں؟ بادشاہ دی نگری دے وچ۔ ایں بادشاہ کوں آکھے کہ بادشاہ سلامت، اپݨے محل اچ میکوں گھن ڄل۔ اے اوں عاقل وزیر کوں اپݨے گھن ڳئے محل دے وچ۔ مارکا جیڑھے ویلے محل اچ گھن ڳئے عبدالحق نیازی سئیں، تاں ایں محل ݙٹھا، ست ماڑ محل ہئی بادشاہ دا۔ ایں آکھا کہ اپݨی ذال کوں سݙ۔ اے اپݨی ذال کوں سݙ آیا کہ اے میݙا دوست ہے عاقل وکیل۔ او ایکوں ملا۔ اوں ایندی ذال کوں آکھا کہ توں ست ماڑ تے چڑھ ٻہہ، توں اتوں ٻہہ کے اڄ تماشا ݙیکھ کہ بادشاہ کیویں ست جتیندا پئے، کیڑھی شے کوں ہتھ لیندا ہے، کیڑھی شے اوندی تھیندی ہے۔ مارکا شرط تاں یاد ہوسی نا کہ بادشاہ جت ڳیا تاں جیڑھی شے اوندے دوست دے گھر پئی ہوسی، جیڑھی شے تے ایویں ہتھ رکھیسی، او بادشاہ چائی آسی۔ جے بادشاہ کیس ہر ڳیا تاں وزیر بادشاہ دے گھر ویسی، جیڑھی شے پسند آسی اوندے تے ایویں ہتھ رکھیسی تے چا کے ولا آسی۔ مارکا اے ہئی شرط۔ ہݨ اوں چڑھا ݙتا عاقل وزیر نے اوکوں ست ماڑ تے۔ درمیان اچ سیڑھی ہئی۔ سیڑھیاں پراݨے دور دیاں جیڑھیاں ہوندیاں ہن کہ ایویں لکڑ دیاں سیڑھیاں بݨیاں ہوندیاں ہن، ایویں سٹیپ وائز۔ جیڑھے ویلے باز شہزادی چوٹی تے چڑھ ڳئی تے ایں کے کیتا، عاقل وزیر نے وچوں ترائے ݙنڈے کڈھوا گھدے۔ ترائے ݙنڈے کڈھوا کے درمیان دے وچ نا ہک کنڈاں والا جھانبھا رکھوا ݙتا۔ تے اوں آکھا، وزیر صاحب کوں سݙو، بادشاہ سلامت اپݨے دوست کوں سݙ، اوکوں آکھ، جیڑھی شے تے ہتھ رکھدے نا رکھ، میں اپݨا قرض ݙیوݨ واسطے واپس آ ڳیاں۔ شہر دنیا کٹھی تھی ڳئی، طبل وڄ ڳئے، مخلوقاں جمع تھیوݨ لڳ ڳئیاں۔ مارکا بادشاہ ہا، کوئی اوں پہلی منزل تے دید بھوائی، اوندے دل دے وچ جو کھوٹ آئی، اوکوں کشے نہ لبھی۔ او ݙوجھی منزل تے چڑھا، اوکوں کشے نہ لبھی۔ ایویں او اتاں چڑھدا ڳیا تے وزیر کوں، عاقل وزیر کوں وی یقین تھیندا ڳیا کہ میݙی جیڑھی آکھی ہوئی ڳالھ ہے، او 100 فیصد سچ ہے۔ مارکا اے جیڑھے ویلے آخری منزل تے چڑھݨ لڳا، درمیان اچ پئے ہئی جھانبھا کنڈاں آلا۔ ایں جوں ایویں ہتھ پاتا تے جھانبھے کوں چاوݨ لڳا تاں اوں ویلے عاقل وزیر آکھیا، بس میݙا پتر اوئے، ہݨ اتھائیں لاہیا، کیونکہ تیں آکھا ہئی کہ جیڑھی شے کوں میں ہتھ پیساں او میݙی تھی ویسی۔ تیݙے ہتھیں آ ڳئے جھانبا۔ مارکے نے آکھیا کہ 100% ٹھیک ہے، تیں جھانبے کوں ہتھ کیوں پاتا ہے؟ توں انہاں کوں آکھیا کہ جھانبا لہا ݙیون۔ بادشاہ ڳیا جت، بڑا سر فخر توں بلند کیتا۔ عاقل وزیر دا کیتا شکریہ ادا کہ اوں آکھیا اڄ توں بعد یاد رکھیں، کہیں وی دوست کوں چار دیواری دے اندر نہ گھن کے آویں، کہیں وی سفر دا حال آ کے اپݨی تریمت کوں نہ ݙیویں، کوئی وی کم کر کے آویں تاں تریمتی کوں حال نہ ݙیویں۔ آخری ڳالھ جیڑھی اوں آکھی ہے نا سئیں، او ایہا آکھی سی کہ جے تک تیرے کولوں کوئی پچھے نہ، اوں ویلے تک کہیں ڳالھ دا جواب نہ ݙیویں۔ اے قصہ بیسیکلی ہک سبق آموز قصہ ہئی، جیندے وچ ترائے سبق ݙتے ڳئے ہن۔ پہلا سبق تاں ایہو ہے کہ کوئی وی دوست، یعنی جو کجھ اوں نال ݙینہہ کوں بیتدی ہے، سفر دے وچ رہندا ہے، پردیس وچ رہندا ہے، تو او ونڄ کے حرف بحرف قصے اے گھر ونڄ کے اپݨے تریمتی کوں نہ سݨاوے۔ پہلی نصیحت کیتی سی، اے سبق ہے سی۔ ݙوجھا سبق ایں قصے دے وچ اے ہے کہ دوستیاں چوک تک سوہݨیاں لڳدیاں ہن، یعنی دیرے دی حد تک دوستیاں ہونیاں چاہیدیاں ہن۔ اے نہیں ہووݨا چاہیدا کہ جیندے نال تہاݙی دعا سلام ہے، بس اوکوں چولہے تے گھدی آؤ۔ اے ݙوجھا سبق ہے سی۔ اور جیڑھا آخری سبق ایندے وچ او اے ہے کہ جے تک تہاݙے کولوں کوئی سوال نہ کرے، اوں ویلے تک تساں کہیں نال کلام نہ کرو، کہیں کوں جواب نہ ݙیو۔ اے میݙا لوک قصہ اگر تساں دوستاں کوں پسند آئے تے ایکوں اپݨی وال دے اتے ضرور شیئر کر ݙیسو، تاکہ زیادہ توں زیادہ لوگ، ٻال ٻلوڑے، ڳڑ دے روڑے ایکوں سݨن تے انجوائے کرن۔ اے میری طرفوں تہاݙے تئیں امانت ہے سئیں۔ اے میݙی ماء ٻولی دا جیڑھا لوک قصہ ہے، جیڑھا کہ مر چکا ہی، میں ایکوں زندہ کرݨ سانگے ایکوں تہاݙے سامݨے پیش کیتا ہے۔ میں التجا کریساں کہ تساں سارے دوست ایکوں اپݨی وال دے اتے شیئر کر ݙیو، تاکہ اے ماء ٻولی دا قصہ محفوظ تھی سڳے۔ مارکا عرفان سانول صاحب، ملک شوکت صاحب، ساجد عباس صاحب یوٹیوب دے اتے ساکوں پسند کیتی پین۔ اساں سارے دوستاں دے ممنون و مشکور ہیں۔ گھتیندا پیاں ٻجھارتاں، ٻجھارتاں ہوندیاں میݙیاں ہر ایندے وچ ݙو۔ پہلی پہلی ٻجھارت اے سئیں، پاروں آیا ماما لودھی، چھی ڄنگھاں تے ستویں ٻوݙی۔ اے ہے سئیں ساݙی اڄ دی پہلی ٻجھارت۔ تھل فوڈ سیکرٹ دے چیف ایگزیکٹو ملک باقر سواگ پروگرام وچ لنگھ ڳئے۔ اساں اوکوں دل دیاں اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہدے ہیں۔ ملک باقر انتہائی مٹھا بھرا ہے، خوبصورت چینل بݨائے پئے۔ پکوان دا انہاں اتنا زبردست چینل ہے کہ بڑے مزیدار قسم دے کھانے بݨیندا ہے۔ ٻجھارت سݨ گھنو۔ پہلی ٻجھارت ہے کہ پاروں آیا ماما لودھی، چھی ڄنگھاں تے ستویں ٻوݙی۔ ہک ہے سئیں اڄ دی اے ٻجھارت سئیں۔ تے ݙوجھی جیڑھی ٻجھارت ہے سئیں کہ نکی جیݙی دٻلی غوں غوں کریندی ہے، قسم خدا دی ٻالاں کوں ݙریندی ہے۔ ݙو ٻجھارتاں سئیں۔ پہلی ٻجھارت ہے غلام مصطفیٰ ارائیں صاحب۔ پہلی ٻجھارت سݨ گھنو کہ پہلی پہلی ٻجھارت ہے سئیں، پاروں آیا ماما لودھی، چھی ڄنگھاں تے ستویں ٻوݙی۔ ݙوجھی ٻجھارت ہے سئیں، نکی جیݙی دٻلی غوں غوں کریندی ہے، قسم خدا دی ٻالاں کوں ݙریندی ہے۔ جاوید احمد شاکر صاحب، السلام علیکم عباس سواگ صاحب، کیا حال ہے؟ میں بالکل ٹھیک ہاں سئیں۔ غلام مصطفیٰ ارائیں آہدے سئیں، چہرہ چولے دی لیر وانگوں ہا، حال دل دا فقیر وانگوں ہا۔ ایویں لڳدا ہے او تیݙی وستی ہئی، ذائقہ پاݨی دا کھیر وانگوں ہا۔ واہ واہ تے واہ واہ، کیا زبردست قسم دی سانجھ کیتی وے سئیں۔ زوہیب سواگ، ملک شوکت، ملک عیسیٰ، امانت توں خیانت نئیں کریندی، ضرور سینڈ کریسوں سئیں۔ ٻہوں مہربانی سئیں۔ پرویز سواگ صاحب آہدا پئے واہ واہ تے واہ واہ۔ ٻجھارتاں ولا سݨ گھنو کہ ٻاہروں آیا ماما لودھی، چھی ڄنگھاں تے ستویں ٻوݙی۔ اے ہے ساݙی پہلی ٻجھارت۔ ݙوجھی ٻجھارت ہے کہ نکی جیݙی دٻلی غوں غوں کریندی ہے، قسم خدا دی ٻالاں کوں ݙریندی ہے۔ تے جے پھر سڳدیں ہے عید سبھائیں، جے پھر سڳدیں ہے عید سبھائیں، کل فجریں تائیں میݙو پوپا پٹ۔ ہر سینگی نکو ٻٹی کوں ݙیساں میݨا ٹھک، میݙو پوپا پٹ۔ تے پا پپوں روز دے ویت ݙکھن، میں تھیاں کک، میݙو پوپا پٹ۔ تے کن بوچھݨ نال کجیچ ویندن، نئیں لکدا نک، میݙو پوپا پٹ۔ عبدالرحمن صاحب آہدا پئے السلام علیکم۔ حفیظ اللہ سائیں، اپݨی جھا دا ناں ضرور لکھا کرو سائیں۔ پرویز سواگ صاحب، اپݨی جھا دا ناں ضرور لکھو۔ ہیڈ تتار والا پرویز بھائی ٻولیندے پئے وے یا کوئی ہور وے سائیں؟ اپݨی جھا دا ناں، اپݨی وسوں دا ناں لازمی لکھا کرو، تاکہ ساکوں پتہ لڳے کہ ساکوں کون دوست کتھوں سماعت کریندا پئے۔ جتنے دوست ٻیٹھے وے نا سائیں، ہک دفعہ سارے اپݨی جھا دا ناں لکھو چا، تاکہ ساکوں اندازہ تھی ونڄے کہ کون بھرا کتھوں ساݙے پروگرام کوں سݨدا پئے تے کتھوں ٻہہ کے کریندا پئے انجوائے۔ غلام مصطفیٰ ارائیں، واہ واہ تے زبردست سائیں۔ جاوید احمد شاکر، میں اپݨا پتر پڑھاوݨا ہے، پچھلے پروگرام وچ فرمائش کیتی ہئی، تہوں ادھار ہے، امید کرینا اڄ لازمی سݨا ݙیسو۔ بیسیکلی یار نا، اے پنجابی دا لہجہ ہے تے میکوں اے پوری آندی کوئی نہیں۔ پرویز سواگ آہدے ہیڈ تتار توں سائیں، نوکر بھرا دا سائیں، بسم اللہ، پروگرام وچ لنگھ آئے وے، ماݨ ودھایا وے سائیں۔ عابد حسین جنجوعہ صاحب آہدا پئے میں لدھاݨے تے پروگرام ݙیہدا پیاں۔ خالد بلوچ صاحب آہدا پئے سائیں ڈی I Khan توں۔ زویب سواگ آہدا سائیں مکھی، جواب غلط ہے سائیں۔ بجھارت دا جواب ݙتی پئے مکھی۔ غلام مجتبیٰ ارائیں ڈیرہ غازی خان توں، بسم اللہ کراں بھرا، بجھارتاں ݙو ہن۔ پہلی بجھارت ہے کہ عبدالرحمن صاحب، میں بخار سے ہوں استاد جی، میں بکھر سے ہوں بھائی جی، بسم اللہ۔ بکھر تاں ساݙے واسطے انتہائی محترم ہے۔ لیہ بکھر گوانڈھی ضلعے ہن تے تہاݙی ذرا نوازی ہے، پروگرام وچ لنگھ آئے وے۔ چانی کھتران صاحب آہدا پئے، توں زخمی وقت دا شاہ جو ہیں، تیکوں کون آکھے کاں کالے ہن۔ واہ واہ تے واہ واہ، میں کیوں آکھاں میں کلھی ہاں، میں ہاں کندھ اے، چلھ اے، کاں اے، واہ واہ تے واہ واہ۔ کمال دی سنگت کیتی ہے جانی کھتران صاحب نے۔ توقیر احمد قیصرانی صاحب آہدا پئے، ساݙے دل وچ جھاتی پا شاکر، ہک توں ٻئے ٻیا مونجھ تیݙی، واہ واہ، ہک توں لبھسیں ٻیا مونجھ تیݙی۔ کمال دی سانجھ کیتی ہے توقیر احمد قیصرانی صاحب نے سئیں کہ ساݙے دل وچ جھاتی پا شاکر، ہک توں لبھسیں ٻیا مونجھ تیݙی۔ توقیر احمد قیصرانی صاحب تونسہ شریف توں لنگھ ڳئن سئیں۔ اساں اوکوں وی دل دیاں اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہدے ہیں۔ بجھارتاں گھتیاں می ݙو، توقیر احمد صاحب، خالد بلوچ صاحب، کہ پہلی بجھارت ہئی کہ پاروں آیا ماما لودھی، چھی ڄنگھاں تے ستویں ٻوݙی۔ اے سئیں پہلی بجھارت۔ ݙوجھی جیڑھی بجھارت ہے سئیں کہ نکی جیڑھی دٻلی غوں غوں کریندی ہے، قسم خدا دی ٻالاں کوں ݙریندی ہے۔ تاں دوستو، وقار، مقرب عباس سئیں، عباس بھائی کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں ٹھیک ہاں سئیں، تساں ٹھیک ہیوے، وسدے رسدے پئے وے۔ اللہ بھاویں وسو پئے تے شالا کجھ نہ تھیوے تے شالا تتی واہ نہ لڳے۔ اڄ تاں اللہ بھاویں خیر دا والا ݙینہہ نکلے تے کجھ نہ کجھ الا ہی نکلدا پئے تے طبیعت اڄ کجھ نہ کجھ ہشاش بشاش وی ہے۔ ساݙے ٻیٹ تے غربت چھا ڳئی ہے، اساں پتݨ دیاں چھائیں ہن ویچ ݙتیاں۔ ساݙے مال وکا ڳئے منڈیاں تے، اساں رسے لاہیں ویچ ݙتیاں۔ اساں کھڑ کے پتݨ دیاں کائیں ویچن، اساں کانے کائیں ویچ ݙتیاں۔ توں شاکر ونگاں اڄ گھن ائیں، اساں کݙݨ دیاں ٻاہیں ویچ ݙتیاں۔ اے سئیں کمال دی سانجھ کیتی ہے دوست نے۔ محمد شوکت نواں کوٹ توں، عابد حسین جنجوعہ، ڈی I P depot منگل، فتح پور توں عرفان سانول صاحب لنگھ ڳئن پروگرام وچ سئیں، بسم اللہ۔ مقرب عباس سواگ صاحب، مقرب عباس صاحب نے ساݙے واسطے خوبصورت پھلاں دا گلدستہ بھیجے۔ اساں اوندے حد درجے دے ممنون و مشکور ہیں کہ انہاں دی ذرا نوازی ہے کہ او ساݙے پروگرام دے وچ لنگھ ہی آندن، سانجھ وی کریندن۔ تے کیا سݨنا پسند کریسو دوستو؟ اے تاں نرسری دا نصاب ہے، تیکوں یاد ہاں کہ وسر ڳیاں۔ جیڑھی جھا تے ہئی اے صراط پل، میں اوں چوک توں وی گزر ڳیاں۔ توں جیکر چنہاں دا چکور ہیں تاں میں تھل دے ہاں دی ہواڑ ہاں۔ تیݙے راہ تے ہاں تاں عقیق ہاں، توں اچھل سٹیں تاں کٻاڑ ہاں۔ جتھوں ہٹ ڳیا ہاں ولیا نمھی، جتھاں ڈٹ ڳیا ہاں پہاڑ ہاں۔ توڑے بے نوائی دے محل تے ہاں، تیݙے نوکریں دی لتاڑ ہاں۔ میݙے حوصلے دی ہوس نہ پچھ، میں اوس پوس دی سلہاڑ ہاں۔ توں ستا ستا کے نہ تھک ونڄیں، جے میں اف کراں تاں کراڑ ہاں۔ استاد غمخوار سائیں ہوݨاں دا کلام میں تساں دوستاں دی نظر اچ کیتا ہے۔ شیخ ندیم صاحب ساݙا انتہائی محترم بھرا ہے، ساݙے پروگرام اچ لنگھ آئے۔ اساں اوکوں دل دیاں اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہدے ہیں۔ میں ندیم شیخ صاحب ہوݨاں دی نذر ہک پنجابی دا شعر پیا کرینا کہ میں مڑکو مڑکی آیا سی، تیری چھاں تے ککرا ٻیٹھݨ لئی، تیرے کنڈیاں نے میری پڳ لاہ لئی، تینوں ساویا ککرا کی آکھاں۔ عبدالرحمن، آپ کہاں سے ہیں بھائی جان؟ میں فتح پور لیہ توں بھرا، فتح پور دے نال میݙا غریب خانہ ہے۔ مقرب عباس صاحب نے وت ڈھیر سارے پھل ساکݨ پٹھن۔ وسدے رہو، جیوو پئے شالا۔ میں تیݙی مونجھ دی من کے مٹدا پیاں۔ ہݨ زمانہ تیݙے نال تھیندے تاں تھیوے۔ اڳوں تے تیݙیاں نفرتاں نال رکھساں۔ تیݙا پیار پامال تھیندے تاں تھیوے۔ میݙے ساہ دی تسبیح دا کوئی مست مڑکا۔ میݙے ساہ دی تسبیح دا کوئی مست مڑکا۔ مست مڑکا تیݙے بعد بے چال تھیندے تاں تھیوے۔ کلہیپے دی کاوڑ کنوں دل دا کعبہ، دعا کر دھرم سال تھیندے تاں تھیوے۔ جتھاں موت زندگی برابر بلائیں ہن، اوں جھا تے میݙی جان جیوݨ دا فائدہ۔ تیݙے ہجر وچ وی مزہ وصل دا ہے، تیکوں مل کے بدنام تھیوݨ دا فائدہ۔ اے ہئی سئیں استاد غمخوار سائیں دی خوبصورت جئی ایہو کلام سئیں، جیڑھا کہ میں تساں دوستاں دی نذر ٻیٹھا کریندا ہامی۔ یار کوئی فرمائش کریسو، کوئی ڳالھ پچھسو، کوئی سرائیکی دی ضرب المثل پچھسو، پروگرام دلچسپ تھی ویسی۔ تساں سانجھ کر سڳدے وے، کوئی سوال کر سڳدے وے سئیں۔ خالد بلوچ صاحب آہدا پئے، کیا بات ہے۔ شیخ ندیم صاحب آہدا پئے سئیں، شکریہ عباس بھائی، تساں جیوو، ٻوہڑ جیݙے تھیوو، تے او تک جیوو، جے تک تہاݙا دل آکھے۔ کیا سݨنا پسند کریسو سئیں؟ کوئی اپݨی فرمائش گھتو سئیں۔ کوئی اپݨی فرمائش ݙسیسو تاں میں تہاکوں ضرور سݨویساں۔ کہ لوگ مردے تاں جیندے رہ ویندن۔ عرفان سانول صاحب پھلاں دی پنڈ بھیج ݙتی ہے سئیں۔ اتنے سارے پھل ہن۔ ہک دفعہ سارے دوست لائک والا بٹن دباؤ تاکہ میکوں پتہ لڳے کہ تساں جاڳدے ٻیٹھے وے، موبائل سامݨے رکھی ٻیٹھے وے تے میݙے پروگرام کوں دل دے کناں نال سݨدے ٻیٹھے وے۔ ایویں کریسو تاں میکوں پتہ لڳسی کہ کوئی لائک کوئی نہیں آندے پئے، کوئی پھل کوئی نہیں آندے پئے، کوئی میسج کوئی نہیں آندے پئے۔ محمد اشتیاق اسڑ، سلام ہو گیا بھائی جی۔ بھائی جان، کیڑھی جھا توں؟ محمد اشتیاق اسڑ صاحب، اپݨی جھا دا ناں ضرور لکھیسو۔ لوگ مردے تے جیندے رہ ویندن، اے تماشے تاں تھیندے رہ ویندن۔ سر پھرے لوگ جے سر نہ چاون تاں، سر روزانہ کپیندے رہ ویندن۔ ہتھ جو ہک جھا تے نہیں اݙیندا توں، ہتھ جو ہک جھا تے نہیں اݙیندا توں، تہوں تاں جھا جھا اݙیندے رہ ویندن۔ ہتھ غریباں تے کیوں سکیندیں توں، ہتھ تاں بھا تے سکیندے رہ ویندن۔ اڳوں آہدے سئیں، کجھ تاں سائیں دے ہتھیں دی ݙاندیں کوں ہنج دے کھوہ تاں گڑیندے رہ ویندن۔ کوئی غزل شزل لکھ، پتہ لڳے تیݙا، ݙوہڑے شوہڑے لکھیندے رہ ویندن۔ ضلع میانوالی بھائی جان، بسم اللہ، ملک اشتیاق اسڑ صاحب میانوالی توں۔ اساں بھرا کوں دل دی اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہدے ہیں۔ ساری سنگت کوں سلام پڄیندے ہیں۔ شیخ وقاص صاحب آہدا پئے، ماشاءاللہ بھرا، ساݙے واسطے دل دا نشان بھیجا سی تے محبتاں کیتیاں نے ڈھیر ساریاں۔ محمد راشد اسلم صاحب آہدا پئے، السلام علیکم، how are you, which city are you from? میں سئیں فتح پور لیہ توں بلانگ کریندا سئیں۔ میݙا غریب خانہ فتح پور دے نال چک نمبر 243 دے وچ ہے۔ اساں ایویں سرائیکی دیاں مٹھیاں مٹھیاں ڳالھیں کریندے ہیں ٻیٹھے تے ایویں راند رسا ٻہندے ہیں۔ تیکوں یاد ہوسی تیݙے نال کتھائیں، تیکوں یاد ہوسی تیݙے نال کتھائیں، الواݨی ہم تیکوں بھاݨی ہم، توں راجا ہاویں خواباں دا، میں راݨی ہم تیکوں بھاݨی ہم، نہ ملکہ ہم در تیݙے دی، نوکراݨی ہم تیکوں بھاݨی ہم، میکوں ڳالھا طارق تیں کیتے، جݙاں سیاݨی ہم تیکوں بھاݨی ہم۔ او بھاڳ بھنبھور دا لٹ ڳیا ہا۔ توقیر احمد قیصراݨی صاحب نے سانجھ کیتی ہے سئیں۔ توں شاکر آپ سیاݨا ہیں، بھلا یار بغیر کوئی جی سڳدے؟ واہ واہ تے واہ واہ۔ ملک ذوالفقار سواگ صاحب ساݙے واسطے خوبصورت جیہا مالٹا بھیجے سئیں۔ اساں دل دیاں اتھاہ گہرائیاں نال انہاں دا شکریہ ادا کریندے ہیں سئیں۔ سردار صاحب، او بھاڳ بھنبھور دا لٹ ڳیا ہا، اوکوں تہوں مکران لکائے چا۔ اشتر سئیں دا ݙوہڑا ݙکھائے سئیں۔ اتنی کمال دی شاعری کیتی اشتر سئیں انہاں نے کہ میں جتنی داد ݙیواں، تساں شام تک داد ݙیو تاں تھوڑی ہے سئیں۔ کہ او بھاڳ بھنبھور دا لٹ ڳیا ہا، اوکوں تہوں مکران لکائے چا۔ میݙی بے جرمی میݙا جرم بݨی، اوندا جرم جہان لکائے چا۔ اوندے ناں تے نہ کوئی حرف آوے، میں ہر ارمان لکائے چا۔ میݙا سچ آ اشتر سچ نئیں تھیا، اوندا کوڑ قرآن لکائے چا۔ ہائے ہائے ہائے۔ تساں داد نئیں ݙتی دوستو۔ میں جیڑھی لیول دی شعر سݨایا نا سئیں، آخری لائن ولا سݨو سئیں، آخری شعر ݙو لائناں سݨو سئیں۔ اوندے ناں تے نہ کوئی حرف آوے، اوندے ناں تے نہ کوئی حرف آوے، میں ہر ارمان لکائے چا۔ میݙا سچ آئی اشتر سچ نئیں تھیا، اوندا کوڑ قرآن لکائے چا۔ سانجھ کیتی ہے محمد اشتیاق صاحب نے کہ شالا سڄݨ دی نسل دے کم آوے، شالا سڄݨ دی نسل دے کم آوے، ساری زندگی جو کجھ کھٹاں، اوندی نندر تاں درد خراب ہووے، بھانویں میں جاڳاں راتیں کٹاں، مل ونڄݨ توہیں اے راٹھاں دی، پچھاں کوئی اقرار توں ٻیٹھاں۔ یار صحیح سمجھ نہیں آندی پئی بھرا، ٻہوں ہی قریب لکھا ہوئے سئیں تے میݙے کولوں صحیح طریقے نال پڑھیندا نہیں پیا۔ ڈاکٹر ذوالفقار سواگ، your relative? سئیں بسم اللہ، ڈاکٹر ذوالفقار صاحب میݙے بڑے بھائی ہن اور تائی محترم ہن سئیں۔ تساں اپݨا تعارف ضرور کروا ݙیسو۔ خالد بلوچ صاحب پھل بھیجن، ادیب رمضان صاحب ماشاءاللہ، خالد بلوچ صاحب آہدا پئے ماشاءاللہ، جیوو پئے، وسو پئے شالا، تے شالا کجھ نہ تھیوے۔ آکھو تاں ہک ڳالھ کراں چا، ٻجھارتاں میݙی اونویں دی اونویں کھڑی ہن سئیں۔ کہیں سنگتی نے ٻجھارتاں نہیں بھنیاں کہ پاروں آیا ماما، پاروں آیا ماما، ولا سݨو سئیں ٻجھارت، میں اصل ݙیکھ کے ٻجھارت گھتیندا رہنا کہ پاروں آیا ماما لودھی، چھی جنگاں تے ستویں ٻوݙی۔ اے سئیں، مغلیہ solar tube well frame and trolley maker, ہمارے ہر قسم کی سولر ٹرالی فریم تیار کیا جاتے ہیں۔ ایم ایم روڈ، گیلانی مارکیٹ، لاری اڈا، فتح پور لیہ۔ بسم اللہ بھرا سئیں، جیوو پئے شالا، وسو پئے شالا۔ ٻاہروں آیا ماما لودھی، چھی جنگاں تے ستویں ٻوݙی، تے چھوٹی نکی جیݙی دٻلی غوں غوں کریندی ہے، قسم خدا دی ٻالاں کوں ݙریندی ہے۔ اے ہے سئیں ساݙی اڄ دی ݙوجھی ٻجھارت۔ دوستو، پروگرام دا ویلا ٻہوں اڳتے لڳا ڳئے، ادھے گھنٹے دا پروگرام ہئی، پروگرام لڳا ڳئے 50 منٹ تے۔ کم دی ڳالھ سݨ گھنو، اڄ توں بعد اے تہیہ کر گھنو کہ جیڑھا وی اے حرکت کریسی، او بھاویں وݙا ہووے، بھاویں ہم عمر ہووے، بھاویں چھوٹا ہووے، اوکوں ریکویسٹ کرنی ہے کہ اے کم غلط ہے۔ تساں دیہاتاں دے وچ اکثر اوقات ݙٹھا ہوسی کہ چلدے راہ دے اتے لوگ ٻیٹھن پیشاب کرݨ واسطے۔ کوئی شرعی مجبوری نہ ہووے تاں سڑک دے اتے ٻہہ کے پیشاب کرݨا حرام ہے۔ سڑک دے اتے ٻاہوݨے، پبلک پلیس تے ٻاہوݨے، بساں دے ٹائراں نال ٻاہوݨے، ول ہک انتہائی بیہودہ حرکت۔ مٹی چا گھنݨی، وٹ پکاوݨ لڳ ونڄݨے۔ 2 منٹ، 5 منٹ ہتھ پا کے ڈیڈھے دے وچ یا ستھݨ دے وچ کھڑے، انتہائی بدتمیزی۔ اے اتنی وݙی بھونڈی اور بے ہودگی ہے۔ میں تاں جتھاں وی ݙیکھاں، میں شدید قسم دا غصے دا اظہار کرینداں اور اوں نال میں اچھا خاصا، یعنی کنڈیم کرینداں۔ جتھاں وی ݙیکھو کہ اس طرح دی کوئی بندہ بے ہودگی کریندا ہے، اوکوں ڈانٹ ڈپٹ ضرور کیتی کرو۔ ٹپے ٹپے تے یار واش روم بݨے کھڑن، روڈاں دے اتے پمپ بݨے کھڑن، ہر جاہ دے اتے واش روم ہن۔ یار کوئی بندہ طہارت کر گھندے، کوئی پاݨی چا گھندے، کوئی حلال حرام دی تمیز دا پتہ ہوندے، کجھ آداب ہوندن سر۔ ہر کوئی دھیاں بھیݨیں آلا ہے۔ یعنی انتہائی قسم دی بے ہودہ حرکت ہے، جیڑھی کہ میں اڄ ݙٹھی ہے، میکوں بڑی تکلیف تھئی ہے، میکوں دلی تکلیف تھئی ہے۔ میں آکھیا میں اڄ ایندا اظہار اپݨے دوستاں دے اڳوں کریساں کہ کم از کم جتھاں تساں ݙیکھو، تساں ایکوں ضرور کنڈیم کرو، اوندے نال ڳالھ مہاڑ ضرور کرو۔ ٻئی گھٹیا حرکت کہ ہر ویلے جی چݙے کھنیندے ودن سے۔ یار، اے کوئی تمیز ہے؟ چونک تے ٻیٹھن، بازار ودن، گھر ودن، کوئی سینس ہی کوئی نہیں لڳدا۔ اے جیڑھیاں بے ہودہ حرکات ہن نا سئیں، اے گندیاں عادتاں ہن سئیں۔ عادت سر نال ویندی ہے۔ میں آہدا کہ تساں انہاں کوں کنڈیم کرو۔ جیڑھے ویلے کنڈیم کریسو، انہاں دی ولا ولا بےعزتی کریسو، اے لوگ ایں بے ہودہ حرکت توں ہٹ ویسن۔ تاں دوستو، پروگرام ٻہوں لمبا تھی ڳئے۔ کہیں ویلے میں عادت اتے کہ عادت کیویں بݨدی ہے، کتنے عرصے چ بݨدی ہے۔ منیر حسین، السلام علیکم۔ خالد بلوچ آہدا ٻیٹھے سئیں، ٹھیک آکھا وے سئیں۔ میں سئیں کوشش کریندا پیاں کہ اپݨی ماء ٻولی دے لوگاں دی، یعنی سرائیکی ثقافت پڑھدے پڑھدے، بیان کریندے کریندے، انہاں دی چھوٹی موٹی جیڑھی اصلاح ہے، او وی میں کراں، کیونکہ نہ میں مولوی ہاں، نہ میں مولویاں نال کوئی انٹرسٹ ہے۔ میرا مقصد ایہو ہوندا ہے کہ اگر کوئی شے میکوں نہیں بھاندی، تاں ممکن ہے میرے ٻئے دوستاں کوں وی نہ بھاندی ہووے، کیونکہ دماغ ملدن، کیمسٹری میچ تھیندی ہے سئیں، تاں دوستی تھیندی ہے۔ تساں اگر میرے پیج کوں فالو کیتا ہے، تاں کئی شے تاں سوکھ سکھݨ کوں ملے سئیں۔ عرفان سانول صاحب آہدا پئے، تیری سوچ سلام لالا جی۔ ذوالقرنین سکندر، ویری گڈ عباس بھائی، جیوو پئے شالا، وسو پئے شالا۔ پٹی بلندے توں، پالے توں اڄ جان چھڑائی کھڑن، دھپ نکل پئی ہے۔ پٹی آلے اڄ ریلیکس ہن، اڄ ماشاءاللہ سکون اچ، اڄ ٻلیندے ہی پئن، میکوں داد ہی ݙیندے پئن سئیں۔ میں آکھیا سئیں جیوو پئے، وسو پئے شالا، تے شالا کجھ نہ تھیوے۔ میں ذوالقرنین سکندر دی نذر ہک ݙوہڑا پیا کرینداں کہ تیݙی زلف دراز دے پیچ پنل، جݙاں کھاندن ول دل ہل ویندے۔ تیݙی شان دے وچ میں کیا آکھاں، ہل سوچ دا تاج محل ویندے۔ تے جݙاں زلفاں پاک سجا کھڑدیں، مچ ہر پاسے تھڑ تل ویندے۔ ہک امبر نئیں حیران کھڑا، کائنات دا چیتا رل ویندے۔ دوستو، دل تاں آہدے کہ ساری رات تہاݙے نال ایویں الویندا رہواں۔ منیر حسین آہدا ٻیٹھے، بے شک جناب، خوش رہو۔ حسن آباد مشتعل جی آئی، پورا ناں سئیں میرے کول نہیں پڑھا ڳیا، میں ایویں تھوڑا پوڑا لکھا بندہ سئیں۔ تہاݙی ذرا نوازی ہے کہ تساں اپݨی جاہ دا ناں لکھ ݙتا کرو، تاکہ اساں تہاکوں تہاݙی جاہ نال مخاطب کروں۔ دوستو، کوئی فرمائش ہے تاں کر سڳدے وے، میں تہاݙیاں فرمائشاں سانگے ٻیٹھاں۔ کوئی سرائیکی دی ضرب المثل جیڑھی تہاکوں سمجھ نہ آندی پئی ہووے، کوئی پراݨا اکھاݨ، کوئی ایسا لفظ جیڑھا تہاکوں نہ آندا پیا ہووے، امید ہے کہ میکوں آندا ہوسی۔ اگر میکوں نہ آندا ہوسی تاں میں اپݨے سرائیکی دانشوراں کنے ضرور پچھساں، تہاکوں ضرور ݙسیساں۔ اچھا، ساݙے تے نا ایویں عجیب جئے سوال کریندن کہ جی، ایکوں اردو دے وچ مہمان کوں سرائیکی وچ کیا آہدن؟ مزمان آہدن۔ ایویں آلی کار اڑنگیاں پیسن کہ اچانک کوں کیا آہدن، فلانی شے کوں کیا آہدن۔ اساں انہاں کوں دا جواب ݙیندے ہیں۔ میں یقین نال آہداں کہ میں جتنے وی چیلنج کیتے نا انہاں لوگیں کوں، شاکر مہروی دا کوئی کلام سݨا ݙیو۔ جاوید احمد شاکر صاحب کہ جݙاں ڈھاݨا ہا ول ہوݙ کیہاں، پھر ہوندیں ہوئیں اݨ پھر ڈھہہ پئے۔ ایں سانول کائے نئیں سوبھ ݙتی، کدی چھت ڈھہہ پئی، کدی در ڈھہہ پئے۔ تے تھاں تھپے کیا محفوظ کروں، ایویں سترا سودھا گھر ڈھہہ پئے۔ رت چوڳ وٹاوݨ آئی شاکر، ساݙی چنج پک پئی، ساݙے پر ڈھہہ پئے۔ تے روٹھے روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں۔ نسے سوچا دل داء تے لاوݨ دا فائدہ۔ ترٹے شیشے وانگوں بدن چور تھی ڳئے، ایہو ملے روح کوں رہاوݨ دا فائدہ۔ شاکر مہروی صاحب دا کلام سݨا تے محمد نبیل اختر، السلام علیکم، ڈیرہ اسماعیل خان توں سلام قبول کرو سائیں۔ وعلیکم السلام۔ نہ خزاں ݙکھا نہ بہار ݙس، جݙاں ترس آئی او ݙیوار ݙس۔ نہ خزاں ݙکھا نہ بہار ݙس، جݙاں ترس آئی او ݙیوار ݙس۔ میکوں سٹ کرائیں جیکوں جٹ بݨائی، اوندی وصف ݙس، میݙی خار ݙس۔ بشیر غمخوار سائیں دا کلام ہئی سائیں، تہاݙی فرمائش پوری تھی ڳئی۔ جاوید احمد شاکر صاحب شکریہ پئے کریندن سائیں۔ میں غمخوار صاحب ہوݨاں دا ہک ٻیا کلام تہاݙے نظر وچ پیش کر ݙینداں کہ میݙے ݙینہہ وی وانگوں راتیں دے، ݙو چار ٹنڈاݨے مل گھنداں۔ تے میݙے ݙینہہ وی وانگوں راتیں دے، ݙو چار ٹنڈاݨے مل گھنداں۔ اڳوں آہدے میݙا 13، میݙا 14 ایکڑ رقبہ ہے، تاں وی سال دے داݨے مل گھنداں۔ تے منور حسین، میں تہاݙی فرمائش پوری کرینداں سئیں۔ تے میݙا 14 ایکڑ رقبہ ہے، تاں وی سال دے داݨے مل گھنداں۔ میں کپڑے مومن ٻالاں لیو، انگریزو لاݨے مل گھنداں۔ میݙے گھر وچ جے کوئی مریض تھیوے، ونڄ سیب کماݨے مل گھنداں۔ فرمائش ہے سئیں، شفقت سائیں دا کلام سݨا ݙیو سئیں۔ میں ضرور سݨوینداں سئیں۔ میݙے انتہائی محترم بھائی جان ہن، ساݙے استاد وی ہن، تے ساݙے تاں ہر حوالے دے نال محترم ہن۔ ساݙی ہر ویلے او ڈانٹ ڈپٹ وی کریندے رہ ویندن کہ اے ڳالھ ایں نہیں کرݨی، اے ڳالھ ایں ہے، اے ڳالھ ایں ہے کہ میں کوئی غزل سݨاوݨا چاہندا پیاں، میں استاد صاحب ہوݨاں دی تہاکوں۔ تے اوندی پہلی لائن میرے ذہن توں لتھی پئی ہے کہ سئیں کہ اساں روز ازل توں رکھ کراہیں عید نہیں کیتی۔ تساں ہک عہد کیتا ہا، اساں ہک عید کیتی ہئی، ولا کوئی عہد نہیں کیتا، ولا کوئی عید نہیں کیتی۔ تے سروں پکھیں دے کھمب وانگوں تیݙی دھرتی توں اݙرے ہیں۔ ایں دھرتی تے ہزاراں ارتھ ہن، لیکن کوئی امید نہیں کیتی۔ یاد آ ڳئی سی منڈھوں غزل کہ استاد صاحب ہوݨاں دا کلام ہے، متاں استاد صاحب تئیں پہنچے تے استاد صاحب ناراض تھی ونڄن۔ منیر حسین، تہاݙی فرمائش پوری پیا کرینداں کہ ہوا ایں زور دی ہائی، دید والاں دید نہیں کیتی۔ اساں روز ازل توں رکھ کراہیں عید نہیں کیتی۔ تساں ہک عہد کیتا ہا، اساں ہک عید کیتی ہئی، ولا کوئی عہد نہیں کیتا، ولا کوئی عید نہیں کیتی۔ تے اڳوں آہدے سئیں، سروں پکھیں دے کھمب وانگوں تیݙی دھرتی توں اݙرے ہیں۔ ایں دھرتی تے ہزاراں ارتھ ہن، لیکن کوئی امید نہیں کیتی۔ او آکھے ہا تاں ٻیٹھا رہ ونڄاں ہا اوندے رستے تے، میں ول آساں اوں ویندی وار اے تاکید نہیں کیتی۔ ڳوانڈھیاں نال ملدا ہے، الیندا ہے تے کھلدا ہے، ساݙو دید اڄ توݨی ولا بے دید نہیں کیتی۔ اے سئیں منور حسین صاحب، اے تہاݙی فرمائش پوری تھی ڳئی۔ ٻیا کوئی ایسا دوست تاں نہیں رہ ڳیا جیندی فرمائش پوری نہ تھئی ہووے۔ میں سارے دوستاں کول ملتمس ہاں کہ ایں پروگرام کوں اساں گھن کے ویݨا ہے ٻہوں اڳوں تے، تاں ایکوں اپݨی وال تے سارے دوست شیئر کر ݙتا کرو، تاکہ زیادہ توں زیادہ میݙے سرائیکی وسبے دے لوگاں کوں پتہ لڳ سڳے کہ ایں پروگرام دے وچ سرائیکی ٻجھارتاں گھتیاں ویندیاں، سرائیکی لوک قصے گھتے ویندن، ایندے وچ سرائیکی دی شاعری سݨوائی ویندی ہے۔ اتھاں پورے وسیب کوں ایں پروگرام وچ شامل کیتا ویندے۔ کوئی فرمائش ہے دوستاں دی تاں میں حاضر ٻیٹھاں، ہاں، تاں میرے تے فرمائش کر سڳدے وے کہ تیکوں تاں سݨ کے سکون لڳدا ہے، تیکوں تاں سݨ کے سکون لڳدا ہے، میکوں دسمبر وی جون لڳدا ہے۔ توں جیڑھے مصرعے تے داد ݙیندا ہیں، میݙا اوں مصرعے تے خون لڳدا ہے۔ اے سئیں اپݨا غمخوار سئیں ہوناں دی ایہو ہئی کہ میں اپݨے پروگرام کوں اختتام کرینداں انہاں ڳالھیں نال کہ جتنا تھی سڳے لوکاں نال پیار کرو۔ پیار کرݨ دی شے ہے، نفرت کرݨ دی چیز نہیں۔ خدارا اے ووٹاں دے پچھے، اے سیاستداناں دے پچھے، اے تساں اے ݙیکھ گھنو کہ میں تاں اپݨے ضلع دا ہی تجربہ ݙس سڳداں۔ تساں اے ݙیکھسو کہ اے سیاستدان اپݨے مفادات دی خاطر ہر الیکشن نویں کمپنی لڑدن، نویں پارٹی چ لڑدن۔ تساں انہاں دی خاطر اپݨے رشتہ داریاں ختم نہ کرو، کوڑیاں قسماں، کوڑے وعدے بالکل نہ کرو۔ سچ کرو، جتھاں تہاݙا ذہن مطمئن تھیوے، او جیڑھی پارٹی تے تھیوے، ہوئیں کوں ووٹ ݙیو، پرسنل نہ تھیوو۔ میں جیڑھا کم کریندا وداں، میں ایہو کرنا ہے۔ جیڑھا کسان ہے، اوں کھیتی باڑی کرنی ہے، جیڑھا ڈرائیور ہے، اوں ڈرائیوری کرنی ہے، جیڑھا کپڑے دکان تے ٻیٹھا ہے، اوں کپڑا ویچݨا ہے، جیڑھا جتیاں دکان تے ٻیٹھا ہے، اوں جتیاں ویچݨی ہیں۔ کوئی کہیں کوں کش نہیں ݙیندا، نہ کہیں سیاستدان تہاکوں کہیں کش ݙیوݨی ہے، نہ تساں کہیں کوں کش ݙے سڳدے وے سوائے پرچی دے۔ جتھاں تہاݙا ضمیر مطمئن تھیوے، اتھاں ووٹ ݙیو۔ لیکن انہاں دے پاروں اپݨے رشتہ داریاں خراب نہ کرو۔ اے ووٹ آ ڳئے تے اڳوں خیر دا اچھا مہینہ آندا پئے، نیک مہینہ آندا پئے اللہ پاک دا۔ محمد جمشید آہدے، السلام علیکم، بہت خوشی ہوئی آپ کو دیکھ کر، ایک نظر کرم شیئر کرو ساݙے واسطے۔ محمد جمشید، ڈیرہ اسماعیل خان توں۔ ذرا اپݨا تعارف کروا ݙیو، میں تہاݙی شان دے مطابق تہاݙی نذر کوئی نہ کوئی ݙوہڑا کرینداں۔ میں کوشش کرینداں کہ کوئی سوہݨا جیہا میں تہاݙے نذر کراں ݙوہڑا۔ کہ ڈیرہ اسماعیل خان توں ٻولیندے پئے وے محمد جمشید سئیں، تاں میکوں صرف اپݨی جھا دا ناں ݙسیسو۔ میں محمد جمشید تہاݙی نذر پیا کرینداں سئیں۔ منیر حسین تساں، محمد جمشید صاحب تساں، تہاݙی نذر پیا کرینداں کہ تیݙے ناں تے بارش عاشق ہے، ساݙے وطن تے آ متاں مینہ تھیوے، تیݙی چپ توں کال کریہہ مارے، لب چول الا متاں مینہ تھیوے۔ ہاں مٹھا ہے تانگھ دی تریہہ کولوں، لب چول الا متاں مینہ تھیوے۔ اساں راکب منگ منگ تھک پئے ہیں، منگ آپ دعا متاں مینہ تھیوے۔ انہاں ڳالھیں دے نال اپݨے میزبان عباس سواگ کوں ݙیسو اجازتاں۔ پاکستان زندہ باد۔